شهادتي آني أشهد أن لا إله إلا الله إيجا جيبو ده نمني واني نجو أشهد أن محمدا رسول الله جيج وان إسلام ما نتسيناني زبنا قدا نبيوتا هندا قدا نبيوتا هندا باكتي نبي يماتون باكتي رسول توتاتون بكا إيفنا جبدوك عبد الراهي باكيخون تاي عبو بكا إيفنا جبدوك عبد الراهي رغني خون نبي يما في رسول توتا خون أكا غارتي بكا يغموك عبد الراهي أمتة كبيرتي أمانتي أمتة كوتي نقفامي أمتة مدور دبري هنداو بكي خنيفي بكي وحيتي في بكيتي قرآن بكيتي ربي خينيا سبحانه وتعالى بكا دين كناف بؤرات نبي ما تقوجتون دين هندرا تقوجتون قرآن تقوجتون قرآن ناني سوجتون أمنتي هندرا هندي سرا تقوجتون نبي ما ولي برسيفنو بكيخون حواسني تقو بكيتون بكتشم توتو وكبيهو نبوني تقو تقو خارب ساك أبو دل نبي عرب ساك في سودان ارمنهم به وان الفاتا به توتي تكتكتا عربا سا عربا في تي سودان يواو جبني اد اد جبني امانتيدا اسان كيسجو يواو توتي فدي وهيتي لجلتي هوبر فدي وهي في تنبافچو دف توتي تکدو خاتي نموت افانسا ادبن قم نموت افانسا ادبن قم نموت صفو امتان بين نموت خبجا امتان بين نموت وججيرين امتان بين غما فول درا سيرغني وعرب صوفي امنتي تقو في نبي محمد صلى الله عليه وسلم تقو ورجبا تغدو دلغا سنرا harka sani devisun nama hunda dura isani firagari tutukan amanti umango tube wanne nugalu ka kanama islamat tutukan amanti jala khafu da male madabara tugodu da male midda to ko bidun nande sube ma yuqalu laka illa ma qad qila lirrusul min qablik wani sinjan takallenu njurto ma ambiyoto durin jan ati sinjani je rabbi nabi muhammadin sallallahu alaihi wasallam jollonni yero ra yerot amata laman dabri khal amanti islama tutuitu jollennu ti sabakhenya je na milakawat wani be khina ma biro ra yo dufte tiko akato kollebe namotu ma ati nuti walin sabajenne je di chisaturtan ikome kalbu matte uga jennelle nuttu mufattanas debitani hakasi be waga isni khafalani be tokumu ma umna jenne sabumu ma umna jenne sabum ma sana cimsine jenne jalala umna jenne irrechale de nebe bakinu rafde jirtu be tokuma umna jenne jalala umna jenne bakinu tin dabbatin jiru be irrechale de te yollente bo mal irrecha go tan jennan شيخ خبر واي سباتي جان هيي ني دابندي به مال برباده ديم توكما اوم نجيني اورمو جدو توكيت اوم نجيني جالالا اوم نجيني بكهون دسين ني به انا ما مكاهون داتو لكاو ديبيني نموتو منوتي توكو وجي اوم نجيني بكهون دابندي را غمدوبتي نوغا ديرمنو ركيسا دابيه ركزها هدو فكتا اللي به
galatumalleef namtiga tokko miidiyaa irratti arge gaafa warri diridhawaa karaa kana bahanii warra qullubbitti deeman hawaan sun illeen gaarii jee faarsuu hiyyaamii beek bishaan ummataaf kennan kantiibaa irraa kaasee biyyi teenya nagayaan deemaa galaa isin bira jirra wayta ja'an san namtichi afaan dheeratu tokko ture amantiirra dhaabbatee gizee hunda waa lallabu waan san fidee arra waan feetannaan jaa islaamni dirreedha galata guddaa nu biraa qaba guyyaan tokko ayyaanni islaamaa dhufe akka san godhee galata san kafaluu qabaa jee namtichi sun galanni illee nuba jiraa beek guyyuma tokko ayyaanni islaamaa dhufe harka warra dirreedhawaa san kafaluu qabaa jee mucaan sun afaan dheeratan hin beekan miidiyaa irratti harka kennisiise hujiin sun hanganumallee ijoolleen teenya hogganuu dhabdu miskiina masii galaa haganumallee ijoollee teenya biraa dhabdu waan ajaa'ibaati beeku nuti har'a waan fokkatullee hin jennu soomana keessa jirra iidarra jirra kana waa kanaame itti yaadamee guyyuu akka soomanni muslimaa kuni boora'u yoo iddi ayyaanni isaanii boora'u ja'amee itti yaadamee ashrul awaakhir birallee dabramee guyyaa torbaan boodaa eegamee haroora fakkaataa beeka ummata jidduutti waa darbuun bareedaame arra akkanatti haasoynaa beeka bareedaame namoonni nama tokkollee bakka hin buune saballee bakka hin buutu tuutti sun nam tokkollee bakka hin buutu ammoo rakkoo ummata jidduutti uumuuf tattaaffii warri godhu adaba godhuu barbaachisa akka gaariitti haratti aqlii isaaniitti deebi'uu barbaachisa aqlii irratti ummanni muslimaa waan fedhe irratti illee yoo walii galuu baate nabiyyii isa irratti gowwaan ta'ina waan hin beekne beekii gaarii namni waan keessa hin beekne numa godhaa beeku ummanni muslimaa nabiyyii isa irratti qasilaa takka waan nabiin jeen salileen hojjetin akkasii beeku bakkitu bakka khatara namaa galuu qabdi namni waan beekne jazbaa yoo jiraatte bakkitu qaceelloo galuuf qabdi wanni tokko tokkoon guyyuu nutti as baasan hoggu takka maquma nuti itti yaamamnu balaaleffatamu hoggu takka nabiyyii nuti itti amannu balaaleffatamu hoggu takka akkaatuma amantiidhaatu balaaleffamu xiqqoon xarafa as babaasanii nu garsiisan kun adaba godhuu qaba wanni kun dhugaasii ma dhaggeeffadhu wani xiqqoon as baasan tun dhaabbatuu qabdi asii galee arra akkatti haasoyu ummanni muslimaa guyyuu waan xiqqoo waan argamu takkaaf tasgabbii dhabuun barbaachisu namni waan kana hojjate nuti zaahira kaa agarru namoonni kunii tokko tokkotti waan isaan barsiisan peejii isaan qaban namni meeqa akka isaan hordofu namoonni sun hundi warra jibbanna ummata jidduutti barsiisu jibbanna uumuuf tattaaffii godhu akka ta'an qaceellootti gingilchitee jirti ijoolleen namoonni immoo waa'een amantii isa yaachisu waa'een ummataa isa yaachisu har'allee guyyuma har'a amma jirru kana abbootiin amantii adda addaa adeemsi miidiyaa irratti deemee ummata amantii ummata tokkoo aadaa ummata tokkoo xureessu kun ammarraa yoo haraa isaan qabanne rakkisaadha jedhanii hundi irratti hayyoonni biyyi tun qabdu waan san balaaleffataa jira hanga kana bifa qabbanaawaa kanaan dhugaan amma haasa'u bifa qabbanaawaa kanaan gurra isin buusuu barbaada soomana guyyaa tokkichaaf nagayaan xumuru guyyaa iidaa nagayaan salaatu masii galee nagayaan salaatu fuula dura dhimmi islaamaa Itoophiyaatis irraa haasawee ture karaa seeratiin akka wanni kun karaa qabatu qaama dhimmi laalchisu ka majlisa keessa jiru warra qaama seeraa waan san hordofu kallattii kennanii jiran hordofamaa jira wanni sun wanni namni
بي نمني أوليني من خبيه خيس جرات والتومي والارياتي من سيران جرات نمني مزي قالي خرام مجلس نقابته خانطوري أولولي أمان تيرتي ديمو نبي محمد رتي إيه فتو صلى الله عليه وسلم نبي محمد في إسلام اللي إني أمان قدوا أكسبير أمو أمتا أرأجر خناف سمي لدو أمتا جدو سمي فجاسو أمني أكا والشك تاسسو نمتك أمان تيتي يبلالي فتاجر خون أمان تي كريستانا كبا يوفر أمان تي بين تي كبا كسبير نمتك خناتو أمان تيتي يتوق إجيكا نمني شكين نما جدو دفتو نمني وال والجباديم والإباديم أمة ولا فهمي به ركون جزءه عندنا أمة كرر خاتي نمو ما بالغ الرّا خاتي نمو ما أدبان كمل الرّا خاتي به وأنا ما كشلب به تبلا أمة جدود سنيفو لا في سني لا رومي كامد إملا تشيسو نمو تكنا أدب تشيسو دندو كبا إن يفجتش بيا فجتش أمة وجيرين أمة تاتفجتش حواسني وان كان افجيتا افلما وسونتاني غما غما وسونتاني وفما فو اسلام ني وفجدو دي بي مالف تركام في فلن مالف مارونغون تركام في اكاتا اي تركام في فلو تام قبي تركام في نكنو كلام منا غتوري ني امبا مغالا وني ربش نجرو كلام كلام اديم س نم تو كو غوري جيتا نم ني بيرو وجي تو غورون دو غورا دو غورا والانون ركورا كو والانون أكاسيمي ركو ثلا ولان أكاثا إتي نم نسويس أدبي أرغتوتي ولان خوني واني أما قلبي نما خيس جيجرو خون أكاسي لالا مقابا حواسني خينيا ميديا رخجرو في خلاف جرو اللين وان كان راتي والنبون قابو أجندا قد تيتو كو أكنا ما ديگره تو كو أكنا ما بلالفة تيتو كو أكنا ما أباري تو كو أكنا ما إيبسي تو اللين برباجر أسوا براد بار رخ إدي baga ayana jabulti ayati ni singe je tulen dir kamabe baga jabulti ayati ni singe warra barana khabara hegere isin hataz amin warra yero hunda somanni dufe isaqunnamu inninis ka somana simatu nagayange geisu rabbinu hataz amin namota rakor addad darajru rakolola rakobela biyota kenya khaysa baka addadati ummata rakkon irra jirtu hunda rabbi rakkoo abaasu warra wallo mana isaaniiti facaanii badii takka malee illaa an yaquuluu rabbinallah maaluma yakkii warra walloo kun jedhii yoo haasawan nama dhibaabee maal balleesse tuuttitu rakkoo isaan mudatti san keeysaa arraa namni bakka iidatti godhu hin qabne ka ala jirus tuulaa jira ummanni muslimaa bakka jirurraa zakaa fi fixrii baasurraa ummata san kharorse akka ida gambachudan ummata wajitaasisan deegar sabarbaachu sutaazulil wajiba war ida godut nuti ida godajir mana khenjet warisun yoti qate sharajalalle yojiratan gambachun akka belayanne wanu fatana kayanne ida akka taasisan namu bakajirura tutasan tutamidam tehundasi deegarun ayana wajji walittibareda wa ayana wajji walqabad نموني بيا أداد داجرو نموني مسلماتي هجي إسالي هجو هجد وان تكتك هجو قد ونخون أمانتيخي يوجي والنفال ليسا ونخوني حواسخي يبرت أكمل العالم وما زنون غاربه كذي هندو حواسخي يبرت أكمل العالم حواسي نجالة كذي برو أرمو وان تكودون وان ميزان إيقتين تكيون كأيقود إيه ومن خي اقمتها قلب انساني اقمتها توانجو نمني واهجته هندي لالو برباكس غربا كوستر تيمو ماري بلايا اي سن رياضي رتين غدا جي اي دارا اي دا سومنا سببا غدا چون ومن خي علمي خير هو حجته ديم ايانا اسلاما خبير عيد الفطر خبير سلا ندرا ايانا خناف خبجا خنون اسسن الرترت
وان اكسي اودو امني بلان نمجرو ايدا صومن الرت ايدا فورين سرت فيدني وان سنقبون نوليف كبجان كنيني نتي ابوتا اساتي بالله كبجان كنيني امتا مسلمات اللي كبجان كنيني امنتي اسلامات ابان سرت دلتي غيسا غديسي بالله كبجان كين ولا لون غاريتو ديبيسي ركو حواسه كينيا تاون حواسي توكو لكي مال بل متاخنا دي غرون توكمو بكسنون دقينا جيتون ولا فان وان ما خاو خنا اومون خنا اما من اومي مجمو سنير راغافات اما امني سببا اسا دي غروتي يواو بلالي فتوتين ايانا ايدت برسو برباكت اكنو مات ديفني ميديا رتي اوغا غرو حواسا خينيا خاو ولا فان دابتو برا دبرو لين لتو الفات لتنم انما تكو دي غرو في بلالي فتو لين لكن نمني اوغا وادلو ولا لقب اكمت نمني اسلام خيسد لد اسلام خيسد قدد وفي اللي مسلمة ويا ايانا قدا خنرت وان حواس نساء خنو اتوالين قلين خيساو ويا ايانا رت فيدو جيتون دوكو قرى اللي انتووني ملا ولا اللي انتووني ملا ميزانا وان سنكنو لابو اللي تووني ملا اما وانو من غير ميديا الرواجو تاتي جيتو نمني هندي وان سنكت دابا ايانا ديما جرى نجايا نمني سلاما ايانا سا اكا ايانا فتو رام سهنگ خانا اكا اباتو كت اكا نموان نمني هواني حواسا اسا يا چفتو تو كت رام سهنگ خانا بغا اسنين غيتا نواجين غر بوسو بربادا نمني هند خيري حيادو خيري حادوبتو خيري حيادو نجايا حيادو نموني سرارا غلتسي ادم سيسا باب حديد بابورا قال لك سيكت هي وجين قرا قال لك ساديم بريدا نما بلي سي وجين بلي سنمني اتقافه ثم اجرا ومن تو اتقافه ثم قام ما بتنا قديتا وانجا كان خيس انمني به مراتا ما جانيني ولا بما ولا بما بلي ثم دانغان كما انمني كبو ينجل بيتا بلسوما دانغان كامل تتغافا تمان كامل نمني كبو ينجونج مراتا قفل ديمقراسي بلسوما وان فدان دبتو وان فدان كتبون وان فدان يادون دانغا كبابي دانغا كبابي وان تينا وان نون دوك افريكا حدوفتني مراتين سا بيوما ديمقراسي نما تولكي نجان سنتو دانغا كبدا وان تقون كامل كبدا كانوا كلامي وان تقون دندين يكبد نملي ولا بما اتين وما قبو اين نما مراته قف يوكس فيتان مرادا انا وكنا فيا ثاني جيران يو جانمو نملي فيا قبو دير قما في اتغا فتملك ابا سني لالي واهند وان حجتوس وان غدو سنين غدا انبياء قصا انبياء تلا مغغبابا توين ايه بلاد برا الياس عليه السلام نبي الياس جانين وان الياس لمن المرسلين الياس نجايا رحمن اسرة تاجراته الياس نما ارقم الراي اذ قال لقومه الا تتقون امت ساعتي نبقى قرسو ابو رب صداتني مال تاتن توتتي يجي قرص أتدعون بعلا بعلي يامتني تابوتو كوجرا بعلي جاني بعلي يامتني بعلي قبرتني وتذرون أحسن الخالقين ربي وهندر وما بريج ربي سنديفتني بعلي قبرتني هي توتسات جي نبيينكم قرآن خيستي دبتا ميتوري إلياسكم بكا سديد دبتا سورة الأنعام خيست ربي نوغا أنبيوتا لكاو إساكيد دبتا آياتا لما أمز سورة الصافات كيتي بكا لما دبتا يروتك إلياس جامي دبتا مي يروتك مو إلياسين جي دبتا ماذا قالي سورة الصافات كيتي
إلياس في إلياسين كنيس توكما إلياس عربني نون كنا جتشوتا تلك أبسيف تيجان عربني أما قوتا يدو خيست ما دي قالي وامبرو رابك بوفته إسماعيل كجو خنا إسماعيل إسرائيل كجو خنا إسرائيل نون قدون كور هاسو إساني خيست جرا إلياسين في إلياس استوكما نسبني سا إلياس بن ياسين بن فنحاس بن عيزار بن هارون هارون قال نبينا هارون غير رحمة الله التاجرات أكي قال هذا ما ذكره المؤرخ ابن جرير التبري وان ابن جرير دبت الرأي تاريخ ساخر تاريخ وقا خطب نمود لي برو اللين أبابو برو إسالة كاواني تران هاتو واني سانهم ديتي ولي قلن إن هرتي هارون أكتي هرتي نبي هارون عليه الصلاة والسلام إلى أن ينتهي نسبه ديمتي شنينسا إبراهيم كليل أكغلتو عليه السلام تنرت مرمين جرت دعوان سا دعوان إساء إلياس كني أمتا سا قم أمنتي يامي والرب يكت قبرا ونبزي عبادة الأصنام والرب يكت تابوتا قبرا أكد إيسان والاستمساك بعبادة الله وحده عبادة ربي تأكهر كمرة يامين أقول أقوم قرآن نجيغا يامين خنوي تقول إيه فلم يستجيبوا له توتي ساد نديده توتي أقاديد ربي خداد اللهم إن بني إسرائيل قد أبو يا ربي توتي إسرائيل ديد إلا الكفر بك ست كفروا ملي أمنوا ديدن سملي وامبرو قبروا ملي سقبروا ديدن يا ربي نعماء اتخلني دخنا إرافوني أقول شيء جرحنا جيغا نبيين سبحان الله نزي قال أقول شيء كحركة خن رب سبحانه وتعالى نبيه خنب بيستقول إيه تاريخ أبرية كلا جابيه ابن إساق إرى رمى تاريخات جيه رب النبيه خنب بيستقول إيه ما جيني إنا جعلنا أمر أرزاقهم بيدك والرزق توتسني حركة خيس خيني وانفيت أججيجي أتي دوبر جي وانفيت فيتوس أباري فيتوس أي بي سي فيتوس أي بي سي أكا هرانغودي فيتوس أباري أكا خسارانغودي سيف أجينيا جي اللهم فامسك عليهم يا رب تقربا راجع أمسك جي خان وقام ندرنا من نبني ميدا موبيل نكوفني فلتني دبتني مسي قالي رافتني قطتني بوجعتني هرزكين الله سي قال أما فالرو قوك إجري خلي تقربا راجع بجين وقرومني دابا ميغا فلتا في دبتا في رافتو في بوجعتو في قطتو نسني دابا تابي هنگر ما دي بنتك دعائي قولي توتي سن بلت تبوتي ركتني شروفكا بدينا أرغون شروفكا أرغون يادت تتال ويواتا نمالي دي ماني يوان كلا ديفتن ربي سني خلال داجين ربي سني رافراجين ركوتن مرحبا جا بحنيد ويواتني ربي خدتي في الرافود أمي ونسل أما اللي بكو سليد دي بلسانو قبرو قوفر أشوات دي بيان وكنا بيك تبيان نبا أشوات دي بيان أوليقا قبي نبيين كن خراخنا را دور كن را تتافي قد إيه تتافي نساسون ملكوين توتي توني دلنسو ربيتين حلاكم تجيجو توتي نبي إلياسون يرون تو يرو خمي يرو نبي سليمان بود يجي نبي سليمان ديمي أكا ولد دي ستي لبا سقالي في صدومي سدي ودو إيسان هندلاتين درا لبا سقالي في صدومي سدي قبل الميلاد ألوتا إيسا درا وربن توتي بني إسرائيل تون أدى كيكرمتي قوقودمتي غريم موتين ظالمني رقودمي غريم أدى باتي هدو ركو أدى داخلتو ديغا منسا إيرا ديغا منسا خانا خيسا حتى دولا واني جان واني موتون ما جان اللي لبامتي سليمان بودا سببا والنبي موتوني والنبون نموني أنقرو واللولون توتتوني صفين سانيتون ديغامتي
نبني جما أمانتي را بهوت تديمي أمانتي وني جان تقوم عليه زيرو تعرف يرو تنا خيسة في ورخون يرو هم تولا دوبا نبيين أما خون قوة أك سليمان سن الله قوة كسي داودي في سليمان كابني سن الله إنك بدو توتي تون نبيون يا يسعي في ما يتنين إلياس خون يرو هذا بودا دوفني توتا ديجا من سهما خان خيسة جرتو درو تابوتا بعلي جان كان ليه تلفتي مكاتي بابتي بعلي خان قبرتو نبي إلياس تلفي دعوة ساتي قد حسين أغا تقول إيبه يقا إني قم فول ربي ديمو نبي يسعج أنتم بس بكبوي أمبلالو ديمو إسان سا قرآني ما قم إساني دبات ملي جرق عليه دو قبصو دعوة إساني في أمت إساني جدو تيوان ديمسان دو قرآني تنقفن يسعي تلفي أم إسابود واذكر في الاسم واذكر إسماعيل وليسع وذا الكفل وكل من الأخيار توتي تنودي ورا فلاتامي ورا نبي يوم من فلاتامي ورا خنا ويساني أمة قديت تيم جان أما إلياس كان يسعيث اتئان يسعي في النخول ورا فلما ولكب كلمة ديرني وأنا كان ولكب إلياس فين قرآن خيتي يسعين كني بكم لما دبتن سورة الأنعام وإسماعيل وليسع ويونس ولوطا وكلا فضلنا على العالمين سرر أنبيوني لكاومي سن كيستي دبتمي سورة الصاد كيد دبتمي مز تابر سنبود يسعين كن نسم نساء يسع بن أخطوب ابن عم إلياس المعديرة إلياس ريفو دبر سنية خانا جانين حافظ بن عساكر نسب سا على الوجه آتي أكنا دبت أصباد بن عدي بن شلوتم بن أفرايم بن يوسف الصديق عليه السلام وهو من أنبياء بني إسرائيل إن لين أنبياء بني إسرائيل الرأي يسعينكم نبي ربي توت أمن وقد أوجز القرآن قرآن قبابسي هاسوسا ويجروسا دبت فلم يذكر عنها شيئا وانبرو وان هدو باي كسين دبن انما اكتفى بعده في مجموعه الرسل الكرام انبيوت خبجما خيستي مكان سا دبت موسى ني الا اكاتا جروسات في اكاتا دعوات في اكمر اكاديمي اكاستي الدباسه قراني ان دبن قام بتبليغ الدعوه ان لين ما دعوه دبت بعد انتقال الياس يجا الياس كما ربي ساديمي دعوة دابت إنينيس فقام يدعو إلى الله خرى نبينا إلياس سنقبته أمتا قم ربيا وقد كثرت في زمانه الأحداث أكبر سينا دبتت قدا ساخنا ركو تاتي أدى تو أرقمي دلين أدى اللين أرقمت وكثل الملوك الجبابرة موتي متى جباتو خا أنبياء جبو خا أمنتي جبو أديم سم أمنتي تي موتو تجبوتو إسرائيل رتي بكبو إيروخان فقتلوا الأنبياء دان قادرني أنبياء اللي أجيسني وشردوا المؤمنين نما ربيت أمنهم دو قندر فجأسني خان أرياني يروحمتوا أمان خيص يروخان ألوفي يسعين كن صداتي سي دنيني قرسي اتوايوات أمام الكون دن دي أماني درو جيمي جلنا خيصتي بلشاتي وما يقولون ده وسلط على بني إسرائيل يرو إسرائيل رت سلط أمي ونمني أدادا ليبن أدادا أجيت نانو سنيس ربو دمو إيغل أكو قرآن نجو فبما نقدهم ميثاقهم وكفرهم بآيات الله وقتلهم الأنبياء بغير حق وقولهم قلوبنا غلف بل طبع الله عليها بكفرهم فلا يؤمنون إلا قليلا سببا ركوا دداد لغنيب سببا ميدا دداد لغنيب سببا امبيوتا غتنيب سببا مؤمنتوتا ميدنيب ربي سبحانه وتعالى ركوا ددا اسام منجه توتات انني يروحنا خيسد في نبي الياس ويذكر بعض المؤرخين ان دعوته اي سبك ان دعوه غداته في مدينه تسمى بانياس احدى مدن الشام بيا شام تنرى بك بايناس جان بك سنتي دعوة قراتوري أنبيان كن قندم خان خيطر بيك أنبيان بي
hanga irra naannu nabi ibrahim ille khafte hunda sani suriya filistin ordon turki ille tarafa tokkon iran ille tarafa tokkon hanguma khana khaysa ture naannu nambiya je ture nambiyoni irgan sani khawal duradu wa dabrikhun biyatana bayina biya shamtan biyituni iraq ille dabalate شام اللي دبلته يمن اللي دبلته بيه تاريخ هذه به سنا إسلاما وجبية والقبض سنا إيرتو أنبيوتا وجبية والقبض بيه تنوغا على ما خيسة قلفمته نمنسيك والنياته وهما والديقه تاسفمتها وانما بلاش تفكاته وانما لا فاته تاريخ الإسلام خيرات خيسة بده تاريخ الإسلام همبان همبال الإسلام تصوريا بد عمري تندي بتوبه عمري بيجي تقول جابته إن الملوك إذا دخلوا قرية أفسدوها كجنس النار والله فسيد بكي سيناقب قبرين سيناقب مسجين سيناقب مسجين عمر بن الخطاب هر كفي تنتاز هون دي بيجي سوريا تنا خيس هر كم هون دي سا هنغرب قوار ربي باسم بينو ملي تاراته oso biyi captain dumin asari hamban amanti wajji wal qabatu magala duniyarata suq souda magala gurati ti gurguram ti qille sarati akasibe wala fansi no namni wanni ni dabu gabiyi ta capte wanni ummanni sun dabu wala fansi e nyumalle dabe hawasu malle dabe di amanti le dabe jiru jirenye le dababe ammo biyi sayre to go wanno hon akana nanau ترومت ترومت والدرادوبا والدرادوبا تاسفمو بلاشي مي به سنسلات الايرا امنتي وجي والقبتسن سنسلات تروجيت نم امبيون نم بديو تناسو نكونون دي بيزا بيتنا به هوغا هما تري اسو مغلا ديمي اما خوني دمشق ما خنا بي الشام تنا قريا بانياس جان اكيتيرغم ولا تزال حتى الان موجوده غندس ايسديات قريبه من بلده لاذقيه لاذقيان يودنهم دم ديرتن في بي لاذقيه سن حربي لافتو اكرديم حربي لافتو ميبي انا بويو غندا حفظني تكم عليه غندا خنني حفظني برغ غندا ركون رديم تخني حفظني بي مقاسا اكيرغم نبيينكم hanga ta tafi gode gode rabbi rahmatai sa gode bala sai sa hafalu nabi yunusi gebira ge nyamba nabi yoni didami shan tumurat turrebe higama turob tumurade majira yo samanni edana dumubat darsu maguyato kodun wa feje ku asu arabod yo samanni tumurame mo darsin takka ne hafte ga san kelen sumaralla le yo jiron jirade male hangi imam manne sun de majira namota gari ha sawa era wan irredda barsinev yerona kasitti hatama hatama akasa da kabareda de matur nabi yunus yunus bin matta jani wa inna yunus la min al mursalin rabbina kadhi suratu yunus ni kamna misa suratu yunus injiru suratu yunus injiru khana yunus gide gari akalmati wan kisata ko gana mahiman wan khiyalatu ko ududuro akarman namni namahimu arga dageyti nama fakkata be namni biya makkan dagin makka isafo dube karo karan namni madina dagin madina isafo du namni amerika nei le amerika isafo dube arga dami odu madi ogga ambiyo ta khana haso ina makkan wa kille sarati nabi ibrahim ogga jan la farra namni la fawaji wolin qabsisu akarmati wa anta kata akato kotti dabarte fakkata namat kasimi nama ganda qabu bakati ergame qabu ganda sani maqahi majiru kun wan qabatama rabbinu ti majiru be kasibe wan namni qoran no muya khay sarraga yemi be ko tuti tuni tuta rabbin file dini ratu ummata e gurratti qabsoite wanni me kai san jamt nuti amma wan jajjamu طوتي فنامي وان ججامون كطوتي فنو زمنا وجي ولد في زمن مخينيا زمنا وطوتي فتنتي كذيب نبي نوح في نبيوت حضر دابته لوتي مراتا تو سيغرا وجنات فياون قبض جنن كذيب يعني نبي لوتي ما نمك كجيبو تو من كجيب داواتي
نما كجيبا أتاو سي أجر رجنا كنا فول درا دابا دني أكسي به ولو لا راه تو كلا رجمناك ودو توتي تنجر عند سي أجيبنا وسي كفاينا وجني أبسوط أن هندس أبريد جرسون غرغر سرب بيتين أمنتي إلى نافية أرتينية حاصلون غي زمن خيني زمن محاسوا وان تيف نم تو كهو غاوان أمنتي توكو أفان ساتي به وني لولوف كناب يرماتو كسته مزي قال النبي صلى الله عليه وسلم فول صادر الابتن اللي خلا اول اللي جامي دي بير فغوتك ساحر فغوتك شاعر فغوتك كذاب نبي ليس جامي بير فول در الابتن صلى الله عليه وسلم ما له اصل نقول ذا اوبلي حسوا دابا حسوا درسي دغ فدا برسي زانا كان ما ادب سيزون أكستوري وان قبطما الله فرد لغمات ريبير أمبيون نمني هنغ جرخنا نمني سان تكيسوف مكر توتي نمني سان سلبيسوف هنغ جرخ توتي جرخنا رخ فجمتو تقلمين ساني جرخنا رخ كل قولي دكيرن جر توتي موش عبون إرد لغمت تكتو تسنان جر كسي بير تلقو مربي تي بير ما يقال لك إلا ما قد قيل للرسل من قبل هاتو حق وان قبتني جيرني ور رئيساني قبصاوسون دبامي ور رئيسان افان دابتو داراته خايون ساني الى ادو ارنوتي هاسوينو خايون ربي تو كجبرو الى ارا دنيا غباجي خايون ايرا برديراتي بيخ خاقمني دي محمدو وانم ني بويا خيسا تو كوچي الان علي جي تو كوچي مفاتي جي تو كوچي اباري جي رزكيرا زما دي گلي تو كوچي درود ابتي جي خايو نبي دن دو بي خايو نبي ادم را خايتي خايو نبي دي نوتي ادم مسلم جننا نو مسلم جننا ابراهيم مسلم جننا موسى عيسى اوند ساني مسلم كسي بي هندو گوري هدرا كده غري نبي تي سنتوني دي متنا دوتي تي نياي رتوري جابا نبي تام تو دي وسر دو تام تو توري ايغ ابان كي ني ادم دچي تنرت اسلام ما غبو يدو هكسي بي دوتي اول فيني دي منكون كون وان نبي محمد قفت تين دوفي مي اول فينا امبيوني ربي تين دوفي بالينسا نو هركي اي تو تمسكينه تعالى اكن بغور لاش غوني مالي هكسي مي بي بالين نبي يما اين يتي بودان انا لين بيت انجتو بار خنا ركوني بار بالين نبي يما اي نيون جي نبيين بودفون نبي محمد صلى الله عليه وسلم نبيين اسا بودن دفي بالي سن ركابو نجيرا انجيرو الى قيامت اي نوري ابان ار بالين نركي يور نوي نوي والفنان دي ماجر والفنان نبي نوح تين دفين دي ماجر خنا نبي ابراهيم تين دفين دي ماجر خموسى في عيسى في سليمان في داوود تين دفنين دي ماجر سن دالين ولكن هناك مجر دنيا لولفنا هنان دم نعم نتو مزيغالي مالي وان دفي ويتي ماتني ماتي ماتي مي بيت مزيغ تلات افي مي بيت جندي لرا باهي نعم ميتو لو هنك مدي ماتي راند ابا وان كان وجي دي غريدي ما شاء الله يودي دي راغوري مو باجي في خبيلا مزيغالي باجي في خبيلا ولفنا فين امتهم دا قتلوا فين رحمه فين نجايا فين امته هندان وربن امي ما تي قال هدايه فينان اكسي بيت اكاز الفن ام سنسلن ام بيوتا قرر الرحاسون هون امن الرسول بما انزل اليه من ربه والمؤمنون كل امن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين احد من القرآن وتتمن نبيخن وافا فكيسو في مبيخ وافا فكيسان جيرو برقون ستة سوخان قرآن سرق روجرا ما جاء خايون من الإسلام التأمن لا نفرق بين أحد من رسوله إرقى ربين إرقى تتوك كل يقرقى رمباق تتوك خبجاخن تتوك قبوسو تتوك خينيقوني تتوك أمبغولو تلقاتين ناقل هند التأمن إيه ننم نرى ألفنا أمبيوتا نمني قرين خوفي قبطي خبيرون كيف اللجي بتخينيخان خبيرون بينو جي نتكسي مبيخ كتابني خيني كتابة كتابة دور كتابة دور أمبيوني اتين لفيف بكم تيخن أكسي بيه نبيوتا إسا نبيين كين نبيوتا إسا دور دبريف نبيي بكم تيخن
كان هو كلامي دي بيسمو كتاب نينتين دفه كتابا مهيمنا عليه كتابه الدر هند وقنا بكمتي ساخني في يسلل لي قمسه في وجه دي من جيتو ما زي قال اكاسل اكاسل لا لا دي غري الى الشنغبابتنا الى الشنغبابتنا وان يونس من المرسلين اذ ابقى الى الفلك المشحون غردوني غوتمتي بدي غياتو نبي يونس كون قدم لله لا فساهم هتان اتبه فكان من المدحدين ورهتان انج فتمتين قرآن خيستي نبي يونس عليه السلام بك أفر الدبتم أربع مرات يرو أفر نسائي في أنعام في يونس والصافات وذكر بالوصف مقع وصنتين فكيسات بكلمة الدبت قذيتك سورة والنخد زنون جامعي الدبتم كروا كلامي سو مكان تين فكين نقبول وذنوني اذ ذهب مغاضبا فذن ان لن وذنوني جي ذنوني نقول ابا قرطمي ابا قرطمي جي چوبه قرطمي سليك امسيزن لقبات هيف مقات هيف يروت اكسد دبتمي ذنون جمعي دبتم هقوتك صاحب الحوت جين سورة القلم فاصبر لحكم ربك ولا تكن كصاحب الحوت اسم خان أبا أرطمي إذ نادى وهو مكذوب فيكون قرآن خيط هو جهة دبتا ميجو هو أفر مقعدا هو تكمو فكيسا ملكة سادة نسب نسامال وري تاركا هدو نسب سايدون دبان وإنما اتفقوا على أن اسمه يونس بن متى يونس بن متى جترو ولي قال نقرين نما متى أنتون هذا ملي أبامتي هذا أيام أمي أكو مئيسان هذا أيام أمي تجي نبي نمو صلى الله عليه وسلم يونس بن متى جي أبا قل إيه في يامي متى يونس بن متى جني ورّي أهل الكتاب يونان أكسي يامن يونان جني يامن يونس كنا جاي رحمة سر التاجراتو من بني إسرائيل الرأي نبي يوتو بني إسرائيل ويتصل نسبه ببني يامين أحد أولاد يعقوب بني يامين نما جاني تجلا تكو إلما يعقوب يقول يعقوب سانك إذا خرّات كو أقلي ويا جندي سخناتو قاف يوسف دربو دي منسن خاتكو ميدا بادا بكن هاجون وكن أكن خجو سخناتو أرسله الله تعالى إلى أهل نينوى نينوى إرجمي نينوى بيتني من أرض موسل موسل بيتني موسل إراقان يود هربي درالي والله لأن هربي بودنوا بيخنا بيا موسل بلاد موسل آخرة قربوا داخنا بيا جبت الرأي موسل كان إرجم إراق وكان أهل نينوى وري نينوى هون مال جانيني أمنتر رابحني وان برو خيسا قلني عبادان قرتي تابوتا قبرون كيستي دماتي تابوتا ربي ديساني وان برو قبرون إسان كيسا بايئتي ربي النبي يونس قلت إرق نبي يونس كن ديمي بي شامر را نينوا تنالك بي شامر را نينوا بي إراغتان بي ولتا كتو ما بيخ ديو متنا gandi addan wuciire malee duraan walli daangaan qabdu wanni walitti akkittii beeku akkami bulaniin damiinnanumaa fi abbootuma gadaatu biyya jiraachisan garuma boodaa kan amma gaa Iraaq Suuriyaa Lubnaan Ordon maarro biyyuma san gaaki Turkii Iraan biyyi rabbiitu walumatti banaa turte nabiyyiin tokko Hashaam jiru biyyi rabbii walitti akka Iraaqitti ergame jechuudha هسان دانغاج ايه يچون غانو ار اتا يمال ايه غافز دانغانو جرو ولتي تقدا كي ربي اچي ارغم نيغورسي غما ربي ياب فكذبو نديدن نخجب سيسان ولم يستجيبوا لدعوتي دعوة سام فدن شان اكثر اهل القرى والرمان ما براتات الرخون ونمني نبيي إليلجي إليلي في سجاجا ديمتو في إليلي النبيي سمتي تقلينو جرو انغا كرانو انتكا كرتين hiriira bayanii salaama salfiidhaan baga nagaa dhuftee ishoo anaa dhufu hajaan takka rabbi si garsiise
takara ge sen ga karam no ambiya en jeru na meke simata woni ambiya de mun kun walul fina khabaja ummanimbo wan tare da lagaje wan san isa ga mana khota je tuli tulfata dubbi jababe nafse ta ka tilanni sida namo wan sim fetu raisi dor kuju tilanni lubbu enyu namo wan sim fetu ra dor ko ga mana khotu je ga ambiya tilata zanite madigale didan وما ارسلنا في قريه من نذير الا قال مترفوها ان بما ارسلتم به كافرون نولا نبيوتم ارغن هند ورغند سانكيس ابوتي غنداجان ان بما ارسلتم به كافرون جاني ملن تن جام بياد دراس بي ور انبياء در ابوتين ملا جنين ملا نخني ور حواس خن ربكبو مقا درجات انتوس مقا قبينيت انتوس مقا وما فيلن واتو نما حواس فن حضرت لال سنت درا امنت درا دابا قال الملؤ من قومه قال الملؤ من قومي خجن خنسني به مسكيني وانو سان جان صلى على امني بالله وان سان جان صلى على ذلك قال سلا جرسون سمت امني بالله اركد وي سمت يونس كن غا ديمي غورسغودي فبقي معهم وجتوري ني غورسا نيا ما غم ربي ديدافي غردودا قلبي قلو فمتو قفملي وانت كدبي قلبه متكك تبنم دودا اجب الله اجه حقر رابيت بانا به مليد عذاب ربي سنبو تاجي يو امنو بات تنجي عذاب ربي سنبو فجي فلما تعالى ذلك علي عذابني اني جيسون تقو يرون ديرات خرج من بين ازهورهم دلني اسان جدو ديم عذابنا خوني سنبو فجي چانتر ري عذابنا خون ترون درنو جر يكس شكوتاز توتي توتا فتنات ما عذابنا تجي تجي تمز جرا بدا فتنات انا دلبته دلني جدودم عذابني غيا سديت سني دفا يغدا ربي بلا اسني تاب سوجي خوتيلو هاي مسكين يا ونم يا ودي بالشات نم لي بريا بابا ديمي سودا تشي سي عذاب غيا سدي يغدا جي امننيس لولانيني مفتيزا ديمه ليس دي بيو فخرج من بينه ودو ربينهن أججين بي بكتنا آسي بكتك شو تلا أجج ربي إيقتين نبي يجيخون أكا ربين قول إجيين أكا ربين هجدو جيين هجتو سلا توريد إني أما بكهاتي آري المنماتي وقا أمت أفا واللالي أزامني سيرو إني سلا جؤتي قبودي دي ديرو تن ربي ونرى له فذن الله يقدر عليه الله يقدر عليه جيبه في ربي قرار دوغو دبات يقول يام ونتو واهن واقصن دو الفاتو تيمي تناجي تربي كيا وانان كوماتو جيئتو ملالي وذنون إذ ذهب مغادبا فذن الله نقدر عليه سن نقدر عن سن دن ديتي دامي من القدرامي لن نديك عليه جيكو دبتنا نسان قمنو جيكو تفلتي أمت جدو باهي أريبه أمتها وجه ولي أريملي ربي مي سلا أجج ربي إيقاتو توري نبهدو قال من مسعود ومجاهد وطائفة من السلف لما خرج من بين أزهورهم هو قائن نبه إسان جدو وتحقق نزول العذاب بهم أزامني إنن صدا كسسو نتبو أوف ديما جيتشو صدا ربي كورا كفلو كبا قذف الله في قلوبهم التوبة توبة ربين قلبي دربي في مدرسة ما تمكس النبيين نجرتي تيسا وقال نبيين جدو خط أزامني إن نون صدا كسا ترسو نتبعوف ديما أكم ما باخينا تانا جاءن مدى مغندي ربين توبة خرابهما قلبي غندر دربي نما تيسا بيخ كفده وندمو شين ونيت وان نبي رد لغنسان شين وني سبودا هوري باسني ديرب بهاني بيلدا حاد في علمو ادباسني هوري مرچيسني جولي ايسيسني اكبه خني تربتي ين يبين اشي مرتي ثاني اسي مرتي جولين اشي ايتي هاتي اسي الموتي يجد دعاين تنوابه اسكينا حركه خني بكم من نقول ربنا كبر رحمتنا مانغو يبي مرتوتي بلابو ربي جولي ايتو بلابو سا اكبه خني تغم ربي ديبو جچمانا دوغورا دليني نما الفاتا خبج ماسن افجدو اريني
يا ربي بلان تيمبوسني اسغو إيه مسكينه والله ابدي قال افهم بك انك لا تدبني بك دير كما فانا ربات اللقودومي ابدي قال اكبي اخوتي خلاتي النبي يرا مدور برنو تنفد ان جيرسول نبيين اكو فتي جدو خوتي بلان بوتي نبي ربي اريني اولي ربي اريني بلان نبوتي ايا ايا ثم عجوا الى الله وصرخوا بسم الله نيا للا بويا وبكى الرجال والنساء ارتي بوكي دبرتين بوكي المام بويا بيلدا مرأت يرو يرو عجائبات كايرو اكزي نغر فكشف الله ربي دنديتي ساعات عذاب سن راول بجواب غويا غويا جواب عذاب راول عذاب دكن الكنيف كاتوخا درو متا ثاني ببانا نو الراول ربي فلولا كانت قرية آمنت فنفعها إيمانها إلا قوم يونس كرجي به القرآن لما آمنوا كشفنا عنهم عذاب الخزي في الحياة الدنيا مالف جندهن ديوغانا ربي دلني بلات تفيد ما أكا ور يونس نتي ويواتو ربني سلاكسي ويواتني الرماء والشنا بلا جيبه ما غراجا باتني هنغت أمرت فيش كان الرابودا أفوفهم ما ديم ما أصديبو لبن أكا قوم يونس إسان وقما أذاب ربي أرغن لما آمنوا كشفنا عنهم إسان الرابن الرسائل عذاب الخزي عذاب نمت كيسو جرو دنيا خط ومتعناهم إلهين عمري إساني هنگه في قنانيف نجل ما لف قند برولين خراخنا ديمو لبن ما غراج باتني إلى تمر حلاك منت ما غراجة باتن جبر ربي ربي وين ما بلّي سودي ما توبته ولا في دابر كفر سنمان ينفدو هلاك سنفدو به لكن وقنا مني غراجة باتي كم قدر يونس أما قا أمة جدوبي أمة دوبا ربي نمو عذاب الرعول دوبي جابا دي بيه نما سوكي خانا كبي ولي قلقان دان نما سوكي ما بيه دو ولا تكون كساهب الحوت انسون درجا ساقبوس اللي وسنتين دفتي سبري دبدي اكن سوكيني جي النبي محمد صلى الله عليه وسلم صاحب الهوت تكن سوكيني هذه قال سن درجه نبي يونس قديم بوسو جتنا نبي اكنم لي بك انا كملت فدان من قال انا خير من يونس بن متى فقد كذب نمني انا تو وفبالي يونس بن متى نبي سيره درجه كبير قال نمني جيني خجبني قال يا نبي نبي صلى الله عليه وسلم اكا بكت نمني ابو اتجي نمتجي سبو كان جامني ايغا نبي صلى الله عليه وسلم انبياء ربي هنقسو ارئسون يواوتي قيسو يجو دبي جبابين امنتي نما صداكس ما زي قاله تفتون انبياء تفتون درجات هني قبوسون امنتي نما صداكس يونس كا اكمتي امتا سادي سيدين الى شاط البحر طرف دف زي قاله يم بحر طرف وقاد دف دوني تكار جيت نياب بچی ساجين اما گلا دی مولیم بے خوبے آرے منابے خجان سنی بے دونی گا ربی ویف اوفا دونی او گار گنا بو نياب بچی سا جنان فتوسمو فيه خيرا نو کلا لنما نما بريد نما ربي تي فول لسا نما بريدا نما ربي بے فول خنا روا کرا تا نما بلاتس فول خنا بے حساب ہے اکسی بے اکن مل لالنی وري مركبه هون نمدري هون مربي تورغ فول مخلال مالي ديروس ورا جايبات يا بچيزن هو غبي شام ولكا غيان بحر نيلولين بحر لولين دمبلين القاتي بحر لول فقالوا ان فينا صاحب ذنب ومن جوابه كان وجو نمدلي يكوي دلي دلاجن نجدوج راجا بشامهم بلا شيء ميجا كسيبه كان فلتا نما ذنبي ويد لغن لجدوجرا خوتا هيتا حاجب سنوجا اباني تا تبي اسا يككبا اسا بحر الدربني سفينه ربنا جانو هوا سوجا هيتا دندي مودي منما بدن نما يك ويد لغي اسكي سجراجا هيه فصاح ما به فوقا هيتا هوغا باسن هيتا نيم يتبي يونس تبي مزي قال ابو كم شيخ تبي بو نبي نملي لنلال لنلال فسالوه غافتن اكمي هيتانكم شيتي نمتي خنا بنمتي نمربي فكاتو قولال كمي يكدلغ نمنخون نمتي ينيكي خمبري
أبا وجه والفكات عبيد أكمل نمتجه هو مالي أتجن وعجبوا من أمرهم نما سربي صداته نما نجاي آخر مالي أدون تمشي خنوي مجانا كم هي تان سبب فأخبرهم بقصته إتهم قصاصا أكنا وأنا كنا أكما مرة دبر خد فأشفقوا أن يلقوه في البحر كم إنما هذا ربنا جانا ما هي تان كون قرب بباس يا أبو ملي أكملت شيء تيجي نما تيجي بريد وخان نما تيجي نما ربي فكات وخان خكنت نوري رهانجا وخان خان هو كناه نما تيجي نوري رهانجا وخان أكملت درب نارك خي نم بشانيت بوا عند درب نوريس ولينجان دبي خان الراء أولو فدان لكي لكي إيران أولينا إيجا هيتان نبي ندر باجين فرا هذي قاله وريجا ما بين إيجا هيتان نبي ربي سببا عند درب موت نمن خون خان جابه وته نذر باجين اقرب بسمتين دلن هاي ايغي سان جانغا يعني ديركم نم تو درمو مكو هيتاني تيبي ايغي سان جانغا در باجا يوتوب غباني ايغي سان جانغا بجيتوم بشاي نمدر بول مسكين ايغي سان جان دربا او غدر با خلونا جرا خرب بي كو بيسي اسوبا دابتو جرا بي دربي زخنو بر بين دربي سيس الله ملي وان نبي غدي بي بي دلا غربي دي غربي وانو في قدر او فاجر خلونا جراج خاجني تخنمه نمت كسان قبي لغيزو يتاسر اكنو كرابي لفين ساكن قبني فون ساكن توقمني اكنا بي اجج فدتي خلوني وان تكمي دن تكرنجيني غرانكي منو مهدا قفته يكسبي نيات خيتي ميو خلونا ناموسخي قبدي ادراج بيسو قفون سرج او غاغا دربال افان وخلونا خيسوي فالتقمه الحوت وهو مليم كما تماتر يجتر وان ندلغ سن تكشو وان ما كمچي اما يوغانم تجا دربان ندر باجي خلوني لكم بامر الله قبد من في ظلمات دكنا في ظلمات فنادى في الظلمات دكنا بحر دكنا غرا خلونا دكنا هلكني جرابي من هداتي من قرم خلونا قرم قرطمي من هدا قولي ربي كم تجراتي جخيت اندت كم جراتو دنده وقا نما تهي اكاسي قابتا وقا ربي تهيمو لا يسألوا اما يفعلوا وهم يسألوا دنده تي ربي وقا فده خلو قرا قرطمي من هدا سيقول يو فده قرا قرطمي تسيلا هدا فيان قبضور اچي سيلا بيخ من هدا إسا وما يعلم جنود ربك إلا هو من هدا نتي ججار روحنا مي بيه بكو فدي سيدا بيه هدا مي أما خلوني واني تهيه قف من هدا تهيه قف خلوني أمانا جبيسو قف قرطمي ملي شاني تكا يونسي وجهولي تنقب قرطمي نو من الدي بي تيبرم ماذا قاله من هدا وهن بيت اي مسكين ماذا قاله مجزا ربي نبوتم تي ربي قرطم من الله يصيب من يونس اللحم فون توك تقون دندي لفيتك تشبسون دندي امانا سبرا خامي جبي سنگس راقولم مزي گلي ولي گدي ندي بو كات قرطم ني موبرو تو جاتو ني تي برم منيدا تي بر كون كون برو تو جرتو بر حنما ولي گدي اجي ربي بشادر ولي گدي ندي مزي گلي بحر توجي خنا خيس اندي مي اني مو چما خيسا ربي فارس فنادى في الظلمات لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين قرأ قرطم بيك صلى الله ذكر جيرا نجي كرا جي كرا قرأ قرطم بيك صلى الله يا رب حقا نقبر من أتي موتي حقا نقبر قل قل نسيف حقا تي أنواتو دقو قري إني كنت من الظالمين دقو قرى فرطو في الرب بيك قبرتي دقو قرى سافرطو رب درب بيك ربك بجمع دابه gabriche cubbu odo argu cubbuti deemu gabriche rabbin jibbu be lallab way dagame worri sami hondi worri dur zikri fi salata yunus gabaz arra yunus dabanda kira sagale tana u gadagan rabbi sagale entu sagale entu dur beenu fakat sagale malaika mali sagale entu rakkate namni فاستجاب الله دعاء ربي قبله ونجاه من الغم ياد سنر ربي باسه ثم اوحى الى الحوت
قرطمي سنين مال جير ربين ديمي طرفا بشانتي تشيمبي يكي درب جير اما باوف دي ومانا هيدار رابير هيدار راباوف دي خلوني تشماسكي تشماسكي راري طرفا باركنا كيرتش بلا طرفا بارجي روخانا خانا خيسد كي درب وهو سقيم اما غرا قرطمي خيستور دكوبسات هاجيو قامن خنون دكوام بيشاتيت قامن خن أو من هذا من الله فان بيبيك من هذا كي جرا جنين بيبيك أما هذا أنسون هذا فان أمتي مال جنين ها من هذا كي جرا تي بيبيك هذا أمبر درجة كم دي بيبيك من هذا كي جرا تي ما هو من هذا كي جرا جيكو نجوبته كام نساني جوبته غويا سدي هلكن سدي وني ناتنجرو وني أوجنجرو أكن ما ركوب ستيته هو قال فدربان جنازوما دربن بفكاته مال انما جبا دي مخنام ذكري تو مفوفات رمو من ايدادي واني بيت الراد ولا باتر هيدي الكان سديتر ثم وجد نفسه بالعراء راري درب مراري نمي تكون جرن بس قد افو ما بيتونيس اسا قام ني كنا بجان شمبرو في ميتين هندي توريت رقبه هاي فونو ما جيتو بيه طرف هند درب تونس في تنمس نمني بحر كنا يرو ما تكتك طرف سمبايا مالي هندو فنم دي اچي بكنا من مرغومي به غرا قرتم بي هزيلا فحمد الله خربنا جانا باسن دب داجي وانبتنا عليه شجره من يقطي دقيق مثلت بوكه سار بوكه وان دفي بودتو جرا سار بوكه ام ما غرسني قد ستات في ربين وانبتنا عليه جيبه وانبتنا عليه شجره من يقطين بوكه خلت سار سيسي قد ستات دقيقة تكتي يجوا أنا ما جنا دابني ما جاني نتجاجلني بشان أباسني فت عجلة دابني أكاس قولني ميبر كم فيكوني به بكرة رم بكرت ساري ما لي بكرة قولي جان وأنا جاي بات وني كتي تسا وني كبنيي بكرة سنيرة كوبا تشون دندي سجان بالا سنير ما كلا كيا كبي تندي أتو بنيزي شوف تخامي تخرب بيد هذا والله نجرام ما به هم تو دفق سات علم بانه مخ خان رم مغرسه وان تيتس ني قرقرا سنبو انت تي قام نسا بيچا تا به اكس جان معجزه كيس يرمو هوغا ادبين تو دي ارغمته ربي نسما ادب ادب تشي سو جرم مالف سو اندي مسين جين دندا ديمته وان بلام فدل لي يوبو تكم ديمتا سنيفو ادبي سهارغتو ادبين تو نمو معجزه عجيبه كيس جرم ماذا قال موجزه عجائبه كيف سجل موجزان توني ربين بشان سنكي غرا قرطمي خيس سجرا تشون اچرا اسباسون موجزات ايرتو هنا قران لال وان يونس لمن المرسلين اذ ابقى الى الفلك المشحون دوني غودم تجرتو اكو بعدين دوني غوت تدي موجرتو تدو فيبر تغوتت اچما تغابلو جنيت مسنس اما سيغالي هو مسكين ان نمتجو جارس هو مسكين فكاتا نما حديث ني براند ديو استي ان تبابر جنيت تغابلو جن تغابلين تبي ما خيلتي بك مسكين تغابلين ان مو دوم تو بر تغابلين هندم ابابا استي تنش مسكين هو نمودت اذا بقى الى الفلك فساهم هيتان به فكان من المدحدين يكم هيتان انجي فتم هيتان انجي فتم هيتا اتباي أكراي فالتقمه الحوت قرطم من لكمسد فلولا أنه كان من المسبحين ودور تسبيحة توباته للبس في بطنه إلى يوم يبعثون سلا قرم قرطم بيسان كيسا من هداته قبري كمان قبري تاتفي هنگا بيا قيامتي أكي خيصة خافة ماجي واني ربي سنجاب آفنف ور تسبيحة تريجة أما ركته إيقلي من بيخ تسبيح فلولا أنه كان من المسبحين جيشون أما هكو مركته يا ربي نم لقا قبامي يسرد واي غورن جيرو به نمت كما تكا ربي ونرغي امبي ني خنا خا قد تيد دب دغ يال يا ربي تكيت وتن يا ربي يا رب غنا عمري تي دي اني اكسي بي به نا غرا كات ما نم كد ننجرو فلولا انه كان من المسبحين درمان ودو ور تسبيحا تروبات ور ربي في فارس تهوبات جروسا خيست سلا عمري كي خيست عاج مون النجابهن درمانو نمكن نما ربي ذكروا نما ربي فارسوا واحد تو اسا وججرا اما اللي هو غرا خلونا سينو اللي تسبيح مسان دي بسد ما دي قال
nama tokko ogga bahar seenne je bahar nutti dute lafaa ka'e tokko yaa Sheikh Abdul Qadir yaa Sheikh Abdul Qadir yaa Sheikh Abdul Qadir jeje tokko aboo yaa gaddaafa tokko ambaasi warri mushrikaa ka dur dabre rabbittin amanin sunu ogga bahar gubbaa dhufe waan rabbi achi gabbaru dhiise rabbi kadhate ati rabbi si haa balleessu ka islaama Abdul Qadir asi kadhataa bahar walakkaa jira abahar walakkaa mee nadhiis yaa Sheikh Abdul Qadir يا شيخ عبد القادر نمتو جمع فلوس فلوس وني كعبا جلاجو سكرتي ولك بحريت اللي نمت خيني في قدا فازا شيخ عبد القادر يا مي شيخ عبد القادر بشا ولك مالكو ما دي قال اكلا جي دمت جي نمت كيسان ابو رب اسيت كافرينو مال جي ربي قران دبته واذا غشيهم موج كذل دعوا الله مخلصين له الدين حتى وري كافر رسول الله يروح انا ربي خدته اتمو له اسلام ذاتي اسد عبد القادر يامتا دي يا شيخ عبد القادر يا شيخ هذه قال هاي ما مسكين يروح بكيت بكامتو بكنا ربي تي ويواد سلا كسيج ور تسبيا وان تي بسباب نيج فنبذناه بالعراء رار الدربين اسد حكم ستاج اندو حكم ستي غرا الكم ستي غرا رب ما تو دوات غوري ملي اكو جراتو بركاتا دقيقه ميك تا وصلا كراك حلونا خيسنا بدقيقة ميكا تعقوة تلال هدول لك انفمين امنيون ندوابا هكذا جاء جوغين موجزات ربي تخرب بي تنتي سملي وان رفاتا بيخ لكبساتاتي لكبساتي لكبساتي كدر بين وانبتنا على شجرات مي يقدر بوكي رمى قرسل فايي هدى ليمي كي والآنمي قرى أمتا دي بي وارسلناه إلى مئة ألف أو يزيدو نمكما لبتر قل دي بي يقندو مسل فآمنوا أمن أي نبي سمتني فمتعناهم إلى حين هنگا جروساني قند سنقنني فنيجي قند سللين أقبام نبي لين سديبي قند وسلد ولما قدر يونس على المسير هو قد يمودن دي قرى أمته في ديبي هو قد رفون أمته خانوما توبة خانقا بغن قان رفتا ويلكم كما جو خنار أما برسيسو سيني وان فيتي أججو سيني ورسو سيني وججران خلا ربي قبسيس ومتع الله اهل نينوى ورى نينوى موسلسل ربي لسان كانانيسي بيساني خيست ازيغالي نجيان جرو باريدو جراتني هنغا نبي يسون جرو جراتا نما كما ابا بل يزيدون جي بل او يزيدونكم بل يزيدون جيشو تايجان الراولي جيشو ازيغالي وارسلناه الى مئات الف او يزيدون قصة النبي يونس وجو القبط ويدو ترى أمو قرآني خراتو تكى خانو ما في خانا فكاتو خا حافظ يجو كذا وين النبي يوتا وما في لين من يوغازو وان سريته صحيحة تي وان قبط ما تهرتي ملء قصة منو تي النبي يونس راو ده يسنو خانا يهودا نس أوديس تي دبرتة نصارى نس أوديس تي بيه أك أك وفيت نبي يوم كره نبي يخين يكو فام ندور الراحة سوانيو إسرائيليات ودون جنة ما هرج أساد يمنتون ودون أنبياء جزء غيري ودون أنبياء وجوالين فكانة وان أنبياء وجوالين مدالة بكا خنا قلتشان يرو غريم مو وان درجة أنبياء تقو بكا خنا قلتشان يرو غريم مو فارو خيسة دبرني خرافات وان أقلي نمام فون موجزة نبيي خنا قراني وان أكسي فدن سنون در راقل كل إيسا وان قرآن رتي فترة لالا ديمنا چرا دابنا يا رب فدي أرى إن شاء الله سبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك. إيه أنبياء صلوا على أنبياء الله فإنهم بعثوا كما بعثت يجو جراجا أنبياء ربي نجايا رحمة ربوسا إسان اللين أبكم أنا نرغمي تيرغماني سنمعجتو ورما نجايا في رحمة ربوسا هكا قولة الرأي جيجو إسان اللين